لا فيديو هذه راهي تابعة لا فيديو الأولى اللي درتها لكم باسكو راني نفس المواد الحافظة اللي لقيتهم في لا بريوش لا ميم بريوش. دونك لهنا E401 alginate de sodium. C'est un additif dérivé du E400. Si référé. Acide alginique, épaississant, gélifiant et agent d'enrobage d'origine naturelle dérivé d'algues brunes lavées et broyées. Qu'est-ce que ça veut dire? قالك هذا راهو نستعملوه كيما اغار اغار اللي الناس اللي يعرفوا اغار اغار ولا لا جيلاتين. لا جيلاتين بصح هذه d'origine algue. Ou had l'algue brune lavée. Du coup, leur pulpe est ensuite traité chimiquement. Bon, il y a toujours chimique qui est trop le famos. Dans le cas d'une trop grande consommation, cet additif pourrait avoir un effet laxatif et diminuer l'absorption intestinale de certains minéraux. Additif considéré comme inoffensif à ce jour. يعني jusqu'à présent يعني لحد الوقت الحاضر اللي رانا عايشينه راهم حاطينه inoffensif. مي اللي ياكل بزاف المواد اللي كاين فيها ال E400 ولا ال E401 مالغري راهم صنفوه باللي راهو vert صافي راهم ما يضرش. Mais quand même, راح يديلك un petit problème. Il y a toujours un petit problème. كي ينقص لك l'absorption يعني الامتصاص في les intestins تاعك في المصران نتاعك تاع certains minéraux يعني مواد نسيت كيفاش نقولوهم بالعربية والله نسيت لي minéraux كيفاش بنقولوهم لكم بالعربية. Ça veut dire il y a toujours un petit souci. Il te provoque tout le temps quelque chose. هاد المواد الحافظة. ال 415 راهو غوم xanthane. سي راني نطقت مليح. C'est un épicissant aussi, gélifiant et support pour additif de synthèse. شوفوا كي تلقاو سينتيز تلقاو صافي انا كي نشوفهم كيما هكا راه صافي المواد الكيميائيه راهي داخله فيها. قالك obtenu par fermentation du glucose par une bactérie pourrait être dérivé de maïs transgénique. Rapport traductoire car souvent considéré comme inoffensif ou pouvant provoquer des crises d'asthme. Allah قالك هذا يقدر يدير لك الأزم. Des réactions cutanées يعني تحسس في الجلد. Des allergies respiratoires يعني des allergies au niveau des poumons يعني في الرئه نتاعكم يقدر يدير لكم توليو الرجيك tout simplement. mais l'allergie تاع الرئه سي با تاع الكوتاني. ربي يسرنا ان شاء الله. انا نعتلكم جيسبر ان شاء الله تستفادوا كيما انا قاعده نستفاد معكم او ميم طون باسكو انا دو طون ان طون نحكم هذا الكتاب ونقرا فيه ماشي ديما. مي دو طون ان طون كوم جاتني الفكره باش نعت ونهضر على الحوايج اللي رانا قاعدين ناكلوا فيهم بلا ما على بالنا واش قاعدين رانا ناكلوا. سي سا المشكل. ربي يعافينا ان شاء الله ويحفظنا. رايحين نكملوا توجور درنا لو 415 وتقدروا تستفادوا باسكو تقدروا تقراو en même temps le 416 le 417 le 418 en même temps. وجيتكم رانا رايحين نشوفوا اخر ماده حافظه في هاد لا بريوش اللي هي E471 mono et diglycéride d'acide gras, agent d'enrobage, émulsifiant, gélifiant, antioxydant et support pour colorant produits
que l'on peut trouver naturellement, mais autant qu'additif, il s'agit en général d'un mélange de plusieurs produits chimiques. نقدروا هو نلقاوه طبيعيا في الطبيعه اللي خلقها ربي، مي بصح في المواد الحافظه راهو شيميك بلوزيغ برودوي، راهو مكون تاع سان ميلونج اون فان كونت باش يتحصلوا على هذه الماده يديروا خليط من مواد حافظه باش يتحصلوا عليه. دوكو واش نقول لكم لو كور نتاعكم يولي يا مرضي الغوبو كاين زيت معين يمشي به صراحه. différentes études sur des animaux parce que على بالكم كيما تعرفوا لي شيرشور نتاوعنا لي سيانتيفيك راهم يديروا سينك على الحيوانات، ça dépend الحيوانات وشي هما، ومن بعديت كي براتيكيو يبراتيك سور لاتر هومان. والحيوانات اللي يديروا عليهم راهم عندهم كيما الانسان يشبهوا في الطبيعه نتاعهم ليتو كيما الانسان. دونك راهم داروا ابحاث مونطري قال لك مونطري هاد الابحاث راهي بينت لنا que les aliments de la famille des glycérides peuvent empêcher une bonne croissance provoquer aussi une bonne attends انا ما علباليش وين راني bonne croissance راني هنا provoquer une mauvaise assimilation des acides gras essentiels, augmenter le volume du foie et des reins, réduire la taille des testicules et affecter l'utérus. Ça fait راح يكون عندكم مشاكل في كلاويكم في لي تيستيكول chez l'enfant généralement ولا chez le grand هنا راهم يبريسيس با عندكم ما يلابسور با يمتص ما يقدرش يمتص لو غرا ليسونسيال اللي يحتاجو الجسم. واش ثاني دو بلوس cet additif peut être d'origine animale و généralement حنايا قاعدين ناكلوا المواد الحافظه هذه راهم يجيبوها من الخارج، وفي الخارج على بالكم راهم ما يذبحوش لي زانيمون تاعهم صافي راهي ماهيش حلال. و d'oléagineux transgéniques, les diglycérides sont sur la liste du FDA dans l'attente d'études. FDA, c'est une liste, liste d'attente باش يقوموا بهذه الدراسات. صافي باش يديروا الدراسه هذه مدايرين اون ليست اسمها FDA ويحطوا هذا النوع من الاديتيف يحطوه باش يعاودوا يزيدوا يديروا دراسات معمقه sur leur effet sur l'effet تاع هذا الميتاجين tératogène et sur les organes reproductifs, quoique certains rapports considéraient cet additif comme inoffensif. À la suite de mes recherches, je classe cette famille additif en rouge. أنا ما فهمتش كما قال لك لهنا راهم كاينين اللي داروه inoffensif. هذا المشاكل كامل راهو يحطم الجسم تاع الانسان وكحط certains gens اللي راهم كاينين داروا دوطخ ليفر حاطينو inoffensif صافي راهو زعما ماهوش خطير. je comprends pas plus que ça je sais pas. انا على العموم اللي فيه regarde انا ان شاء الله نكون قدمت لكم معلومات قيمه ان شاء الله. انا بالنسبه لي راني نشوفها معلومه قيمه باش نيفيتيو اشاك فوا نشريو الماكله نتاع برا دي فوا صح العبد ما عندوش الوقت ça dépend الوقت تاع الانسان. مي انا جو بريفير نشري لا فارين نشري البور نتاعي نشري كل حاجه وحدها. سي ديجا كي تشري لا فارين وحدها راهي كاينه فيها مواد حافظه ما نديرش شكاك صافي il faut pas rajouter
واللي يقدر اللي عنده ان بتي جاردان يدير ان بتي جاردان، واللي بوغ ايفيتي دو ماكسيموم بوسيبل هاد المواد الحافظه ولي برودوي شيميك اللي راهم قاعدين يحطموا فينا اكثر منهم قاعدين يعاونوا فينا باش نعيشوا. صافي راك تعقبي حياتك كامل وانتي مريضه وولادك يخرجوا ما نهضرش ما عندي ما نقول فيهم. جو سي كاني طولت بزاف في الفيديو هذه راهي عدات من 10 دقائق. ان شاء الله تكونوا استفدتوا. سورتو اذا عجبتكم لي فيديو نتاوعي ما تنساوش تلايكيو وتخليو لي ان ميساج باش نقدر نعرف الناس اللي راهم يتابعوني، جوست باش نشوف المتابعه نتاعي وين راهي واصله. ميرسي بوكو ونخليكم ان شاء الله في رعايه الله وحفظه. سلام.